سلام أملاخ يزحلكم كورات حواتي حاتي كما يوعلكم لما عنت دما كم أملاخنا فقاد أزياد استولكا نايدمو بزوح نجار كمرمر بزوح نجار كذكر زجبرتني لبونات بالسنة حيزلكم مسيئة إني أخو نايزي channel زي حدشت النبارات نزخنكم كعاكو على وناي لوت ميديا بسلام مسأهم مساهم صنح حفتهم صدقان جبر مسكالي نازا سنصحف قبلكم لبونا لبي تعيسه بمستر بمزمام بحدقات قطم مسبلة يعينتو بنوعات تسلسلن كحراي جمرة أمرو دما بناي لبي إهتا كنتو كدالي بمسترن بمزمامن بحدقاتن زغبة لبي حقوس يوزي بالسب عشائيو حقوس لبي إتي انتاي ايو مستر انت ايو مزمام انت ايو محداق زي فلتيو انت اتي بمستر بمزمام بحدقاس زمل قلبي كانزا ناسحايو مقدا ناتداقاقمو كتسمم ترائيو ايلو حقوس اي فلتن لبونا حقوس يركب ايو ايلو زحسب زي لبام ترايو لبونا حقوس قودلو ايو اتي منتاي لبام بزحزونو بزسانو بزتساقيو بزدخومو بزتقودو تسفا بزقروس حسب اجوكم كبل حقوس انت ايو اي فولطون طبنيا سلومين أما كبير شوعاته فقدر بعته لبيت طبنياتات عبيت حزن لب عياشقنا عبيت حقوس إيو يبل لب أمسب لبو عبيت اتوم زحزنو لبو أفتم زحممو لبو أفتم تسفاز قرصو لبو أفتم استشقرو لبو أفتم استأسرو لبو أفتم زودقو إيو زلو كمو لبي لبام أبناي ودسب موداتا إيو زلو أزي مالت كموت مخاني يذكر كم أون كسئن كحمم كحزن كشجر كم زغل يرجع بحفشة أدي تحت صحي نخلو جيزيو كم زلو يذكر نمولاد جيزي كم زلو نمومات هون جيزي ألو نمبكاي جيزي كم زلو كم أون حزن جيزي ألو وزترفه نخلو جيزي ألو عشا سب لبو أبيت اتم زحقوسن زسحقون زلاقوسن بمجز زنورون كله زلوم دز ولا زقورون انت ايو شجر تسفى مقرأ زي فلطون ايو زلو كم او زخف عشناس زقورو نتينا يود سمود اتا زخوانا موتقع يرسعوه كم اوون كسئن كحمام كشجر كم زخ الرسعو بتعبيتن بدعن يوطرو سلازي حقوس أفتم بنفسهم حاسيبهم زيت أقو وترو نجزانوسم محنك أغزفاتو إيو زلو أفتم نايكالوت أي قدسون إيوم هيوات حصاريا كلنا نكيف هلا زولو دفارات مالت حاتياتن جيغان كي قورو زي فرحو إيو زلو بقى إزم سبات أملخهم كودوم إيوم زي مالت كمل عن مستعين وطيخا بزعبا خالق محسابن مزرابن زي قدسهم ازي قديلنا ازي يبلنان كم زي كوينة سراح دخيمو كم قدم ايكونن من بار كولو فتاري زرسعو تراي زي كونو زخ حدو بسقا موتان مخانم زرسعو انت ايو مسقانا انت ايو صلوت انت ايو مصام انت ايو من مقال انت ايو سقطا انت اي حاليوت زي فلطو ايوم نعقوم كورم نورم ايوم زي مالت كورم اتي نورو زخونا سرقي سسعة متلال هرقفنا جكانا سخران عودان ايوم انت خونا نايكم زيهم عين السبات عوات هيوات سحاق وخعتا ايقنا كان اي تمنيون نايزيهم جيزيا وعواتن هيواتن سحاقن وقعتان كمتي تبنيا سلومين امك بشوعات تفقد شدشتا زولو سغتا حياشو يكرتا سحاق عياشو كمتي اب تحتي قراع طعطع زبل عشاق يزمسل ازيون كونتنت ايو زول ايو أو تحتي قرع ديوز أحلي تقمطو حشوق حنساو هالهاليلو يحرز زبل نهيزيهم بسرقن بمتلالن بقبون بحفشة بقيقا مقدس تعوت سحاقن وقعتان دمالك كم عشوق واللي عيلو ايو زتأفق أما زحف ايو بعسران حدن فقد عسرا شمونتن كسكاسا لاسا زلو
ንስኻትኩም ሲ ቤት መስፍን ኣበይ ኣሎ እቲ ረስኣን ዝነብርዎ ድንኳን ሲ ኣበይ ኣሎ ትብሉ ኣለኹም እቲ ክፉእ መዓልቲ መዓት ከም ዝዕቆር ናብ መዓልቲ ቁጣዓ እውን ከም ዘምርሕ ነቶም ሓለፍቲ መገድዶ ኣይጠየቅኩምዎንን ንምምልካቶም ከ ኣይተስተውህሉም ዲኹም ንዝብል ቃል ዘክሩ። ብዙሓት ዓመፅቲ ጨካናት ሕሱማት ነገስታት ነይሮምን ኣለውን ክኾኑ ይኽእሉ እዮም። እንተኾነ እቲ ዝነበሮም ሃፍትን ገዛን ክብረትን ኣበይ ኣሎ? ሂትለር ኢድ ኣሚን ኣበይ ኣለዉ? ጨካን ይኹን ለዋ ካዚ ዓለም ይእለዩ እዮም። ልቦና ዝበለፀ እዩ እንተኾነ ጸሪዩ ኣዝዩ ከቢድ እዩ። ክደግመየ ልቦና ዝበለፀ እዩ እንተኾነ ጸሩ ኣዝዩ ከቢድ እዩ። እዛ ስነ ጽሑፍ ምስ ኣንበብኩ ጊዜ ብዙሕ ነገር ክዝክር ገይራትንና ሓደ ጊዜ ኣብ ናይ ኣቦና ዘወንጀል መጽሓፍ ብጣዕሚ ደስ ዝለካ መጽሓፍ እያ። በዘጋጣሚ እዚ ክተንብብዋ ክተንብብ ኣይላቦክን ማለት እዩ። ናንበብኩ ጊዜ ኣቦና ማለት እዩ ከምዚ ላፍቱ ናትና ማሕበረሰብ ገለ ክዛወሩ እናሃለዉ ላፍቱ ናትና ከባቢ ብጣዕሚ ምስ ተመለሱ ናብ ገዝኦም ይሓሙ ነይሮም ገለ ማለት ኢና እንታይ ኮይኖም ገለ ኢሎም ክጥይቕዎም እናሃለዉ ወይ ከዓ ኣፀደ እያ እዚ ምስኦም ኮይና ስለተብል ነበረት ኣፀደ ከዓ ክትጥይቖም ተላ ገለ ብተዝኒዑ ድየ ዘይረ መፂእ ነይረ ይልዋ ነይሮም ማለት እዩ። ስለምንታይ እዩ ግን ሕሚምዎም እንድሕንዳ ኢልና ኮይና እቲ ናትና ሓጢያት እዩ ማለት እዩ። እቲ ንሕና ንገብሮ ነገር ደይርኡ ካብኣሳቶም ከዓ ሕማቕ ስምዒት ይስምዖ ማለት ኢና ወላ ኣንሕና ሓደ ጊዜ ወላ ንስኻትኩም ክትኾኑ ትኽእሉ ወላ ሓደ ልብም ዝበሉ ሰባት ክንርኢ እናሃለና ሲ በቃ ንሶም ምሽ በቃ ደሓን ኮይኖም ብብዙሕ ነገር ክሰርሑ ይደልዩ ወይ ከዓ ዝኾነ ነገር ክገብሩ ይደልዩ እሞ ካብቲ ከዓ ከባቢኦም ለሎ በቃ ጽቡቕ ዘይኮነ ነገራት ግን ክስካብ ብዙሕ ነገር ለውፅሖም ሰባት እኒአውና ንባዕልኹም ከምዚ ነገራት ከጋጥም ከሎሲ ኖርማል ካብ ለጋጥም ክርዳእና ኣለዎ ማለት እዩ። ካብኡ ከምኡ ልብሉ ሰባት ክንርኢ እናሃለና ሞር ያኒ ለባማት ከም ዝኾኑ ካብቲ ስጋዊ መናውሮ ውፅእ ኢሎምሲ ብዚ መንፈሳዊ ህይወት ከዓ ብትልክዕ እዩ ልብልዎ መንገዲ ከም ዝኸዱ ክንርዳእ ከም ዘለና እየ ተረዲአ ካብዛ ስነ ፅሑፍ እዚኣና። ንስኻትኩም ከዓ እንታይ ተረዲእኹም ኣብ ቦታ ኮመንት ከተቐምጡለይ ትኽእሉ ኢኹም። ናይዚ ቻነል እዚ ቤተሰብ ዝኾንኩም ከዓ ላይክ ሳብስክራይብ ከምኡ ደሞ ሼር ብምግባር ንኣሕዋትኩም ክትበፅሕ ትሕትና ይላበኩም። ብኻሊእ ቪድዮ ክስካብ ነረኸብ ዘይራም ንኽነሽዑ ሰባት ይብለና። ስሰናይ ንኹላትና ብሩኽ መዓልቲ